Bonjour tout le monde, j'espère que vous allez bien. إن شاء الله تكونوا كامل بخير. اليوم إن شاء الله رانا رايحين نشوفوا مع بعض درس فيما يخص القراءة لا ليكتور. القراءة اللي كامل التلاميذ على بالي بلي عندكم مشكل في القراءة، على بالي بلي كي تلحق تقرا كلمة راك تحصل فيها راهو يصرالك ان بلوكاج. اليوم إن شاء الله رانا رايحين نتعلموا مع بعض كيفاش نقراو كلمة، كيفاش راني رايح نقسم هذيك الكلمة ونقراها. حتى هذوك الأصوات المركبة لي سون كومبوزي أنا راح نشوفوهم كامل ونقراوهم وننطقوهم مع بعض ونتعلموا ننطقوهم النطق السليم إن شاء الله. تبعوني مليح وركزوا تخي بيان. بسم الله والصلاة والسلام على رسول الله. الحاجة الأولى في فرنسي كاين 26 لتر، كاين 26 حرف. هاد 26 حرف en français يتقسم لدو بارتي. لا بروميير سي لي كونسون. لي كونسون هما الحروف الصامتة الساكنة، ما عندهمش الحروف اللي ما عندهاش صوت. لي كونسون عندنا 20. لا دوزيام بارتي سي لي فوايل. لي فوايل عندنا 6 الحروف اللي عندها صوت ناطق متحركة. لي فوايل الحروف المتحركة اللي هما الحركات. في العربية عندنا الضمة والكسرة والسكون. في فرنسي لا اون فرنسي عندنا لي فوايل. لي فوايل هما اللي يمثلونا هذوك. وشنو هما لي فوايل الاساس اون فرنسي؟ وشنو هما لي كونسون؟ لي كونسون هما بي سي دي اف جي اش جي كا L, M, N, P, Q, R, S, T, V, W, X, Z. هذوما سي لي كونسون الحروف الصامتة تاعنا. maintenant لي فوايل. لي فوايل كاين 6 هما الأساس. لي 6 هذو هما لي برينسيبو، هما الأساس تاع لي فوايل اللي منهم نقدروا نشكلوا لي سون كومبوزي. من هذو لي فوايل نقدروا نشكلوا الأصوات المركبة. A le A I O E le E كي نزيدوا له أكسون من الفوق يولي A U Y Y ماشي Y ماشي Y Y très bien A I O E E U Y. هادو هما لي فوايل. حنا دوك كي نجي نقرا كلمة ولا كي نجي نقرا كيفاش ما نقدرش هذا وحده ما عنده حتى معنى، ما عندوش ديجا اصلا صوت، لازم نزيد له ان فوايل باش يعطيني سيلاب. سيلاب هو الحرف هو الحرف اللي يولي عنده صوت. كونسون كي نزيد له فوايل يعطيني سيلاب، والسيلاب مع السيلاب تعطيني الكلمة بيان سور. باغ اكزومبل هنايا مثلا ندو باغ اكزومبل لا سيلاب الكونسون باردون لو ب. هذا ب. انت كي تروح تتعلم هذا ما تقولوش ب، هذا ماشي ب، هذا وحده هكا ما عندوش صوت، هذا ب. ب ساكن ب. كي نجي نزيد له باغ اكزومبل لو ا. تري بيان ا واش يولي الأ راهي بمثابة الفتحة، الوغ واش يولي با. تري بيان با. بصح نتا كي تعلم بلي هذا بي ولا ب باغ اكزومبل سي لو ب سي لو ب، كي تجي تقرا تولي تقول تتلفلك ديجا تولي تقول ب ا ب ا نو. الوغ هكا وحده ما عندوش صوت سي لو ب. ب كي نزيدلو لو ا يولي لي با. با تري بيان. رايحين نشوفوا مع بعض لي كونسون مع الأ. تبع معايا. alors le b avec le a ba ba da fa fa. علاش هنايا fa et fa باسكو هذا le f le f عنده deux écritures، عنده زوج كتابات. هذا f والp مع الh ثاني f. البي مع الأش نقراها اف. alors le P avec le H كي نزيدلو الأ واش يولي فا. très bien par exemple pharmacie صيدلية pharmacie. ما تكتبش بالفا simple non تكتب avec PH. alors le P avec le H c'est un fa. هنا لاحظوا معايا السي والجي فتهم ومن بعد نولوا ليهم.
A ماشي ها ماشي حا non ما كاش الحا ça n'existe pas en français ما كاش حرف الحاء في الفرنسية الH كيكون وحده c'est un H muet صامت نقراو directement الفوايال اللي بعده A جا كا لا ما نا با كا غا سا تا va d'accord wa gza za وهذا شا très bien هنا علاه قريناه شا وماشي أ باسكو هنايا سي زدنا له لو اش والسي كي نزيدو له لو اش يولي ش alors le CH مع ال A c'est un chat par exemple un chacal un chacal chat très bien هذا le premier voyelle le A très bien deuxième voyelle عندي le I très bien le I c'est بحال الكسرة le I très bien on prend par exemple le D très bien D plus le I qu'est-ce qu'il va donner D très bien di le D avec le I c'est un di هنا لو كان par exemple كاين بزاف دي زيلاف تتلف لهم بين البي والدي غوغاردي هنايا لو بي عنده لو فونتر عنده ان بيبي لو بي عنده ان بيبي تري بيان لو دي عنده لو دو عنده ظهر دو alors بي بيبي دي دو d'accord très bien نقراو quelques syllabes alors le B avec le I, c'est un bi, très bien. Le C, si, très bien. Di, fi, ji, qui, li, mi, ni, ainsi de suite. هذا c'est le I, très bien. Troisième voyelle هنا عندي c'est le O, بحال الضمة. Mais regardez la bouche يكون مدور كامل. O, très bien. Par exemple, on prend le F plus le O, faux, très bien. Faux, très bien. Voilà le O. Beau. أنا هذه نقراها صو نو واش نقراها كو وعلاش مرة هنايا قريتها سي وهنايا قريتها كو تبعوا هنا معايا لو سي عندها دو برونونسياسيون لو سي هذا عنده دو برونونسياسيون واش معناتها دو برونونسياسيون معناتها عنده زوج اصوات نقراه اس ونقراه ك مع من نقراه اس نقراه اس مع الاو ومع الاي ومع الايغريك très bien alors le C avec le E c'est un se le C avec le I c'est un si le C avec le Y c'est un C le C avec le A c'est un K le C avec le O c'est un ko le C avec le U c'est un Q عنده زوج مع هذو لي فوايال نقراه سي ومع هذوما نقراه ك مع الاو والاي والايكغيك اس الا الاو والاو ك d'accord c'est pour ça هنايا avec le O je prononce ko do fo go très bien هذا ماشي جو c'est pas jo c'est un go et pourtant هنايا avec le i قريناه J. Alors, le G, c'est comme le C. Le G, هذايا كيما C. عنده deux prononciations. Je prononce je et je prononce ge. مع من نقراه je. كيف le même principe مع C. مع ال E وال I وال Y يبقى هو يبقى je. G avec E, je. G avec I, J.
G avec Y, G. Très bien. ومع ال A, le O et le U, يتنطق G, G, G. Par exemple, ga, comme gâteau. Go, comme gomme. Gu, gu. Avec le E, le I et le Y, c'est un je. Avec le A, le O et le U, c'est un G. D'accord? Très bien. Alors, c'est pour ça, Naya, avec le O, je prononce go, o, jo, ko, ainsi de suite. Très bien. Un autre voyelle, c'est le E. E, E. ماشي O. Non, هذا O. هذا c'est un E. خفيف على هذا. E. وكي نديروا له فوقه l'accent, accent, يولي E. E. Regardez avec moi هنايا في هذا le tableau syllabique. Le B, B. زدنا لها ال E ولات B. Très bien. Le C maintenant avec le E. يلا قولوا لي c'est un C ولا K. Très bien. C. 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 وعلاش C؟ Parce que le E قلنا كي تكون مع ال E نقراوها se ماشي ك. Très bien. D. F. G. Très bien. G. E. G. K. Les. Mais. Très bien. Avec le E maintenant, ne. Peu. Que. Re. Se. Te. Veut. Veut. Se. Ze. Che. D'accord? Très bien. On continue. Le U. Le U. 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 مزيرة على ال E. مزيرة على ال O. U. Alors, le U, par exemple, on prend le N. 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 Plus le U. واش تعطيني؟ Nu. Nu. Très bien. نجيبو التابلو تاعنا. Bu. Q. Bravo. Du. Fu. Fu. Gu. U. Ju. Cu. Lu. Mu. Nu. Très bien. Dernier voyelle, voyelle télé, c'est le Y. Le Y. Le Y, c'est comme le I. D'accord? Qui marque ça? Très bien. Par exemple, je prends une consonne, par exemple le P, le consonne le P, plus le Y, P, comme pyjama. Très bien. Je prends le G, plus le Y. On a le G avec le Y, c'est un G. Très bien. Alors, par exemple, gymnastique, gymnastique, G. D'accord? هذوما les voyelles simples. Les voyelles simples. هذوما الأساسيات يجوا فيهم حرف واحد باينين A, I, O, E, E, U, Y. Maintenant, on passe les sons composés. الأصوات المركبة. حتكون مركبة من deux voyelles ou la voyelle plus consonne par exemple. Ça dépend كيفاش تكون. عندنا premier exemple. Le O avec le U. Le O avec le U. O-U. نقراها ou. Répétez. Ou. عاود معايا. Ou. Très bien. Le O كي نزيد لها ال U تعطيني ou. Par exemple. Bou. Cou. Dou. Fou. Joue. Mou. Pou. Très bien. Deuxième son. O plus I. Le O مع ال I. Le O avec le I, ça donne wa. Répétez. Wa. O plus I. Wa. Le O مع ال I. Wa. Répétez. Wa. Très bien. Wa. Un des par exemple. Foi. Wa. Joie. Quoi. Loi. Poids. Roi. Toi. Voix. Choix.
Très bien. Le O plus le I plus le N. O I N كيما ال O I بصح زدنا لها N. هنا ماهمش فيها زوج راهم كاينين 3 راهي مركبة من 3 حروف ال O وال I وال N. C'est le ouin. Très bien. Ouin. Répétez avec moi. Ouin. علاش ولات ouin وماشي وا؟ باسكو زدنا لها الان. كي زدنا الان ولات ouin. Très bien. On voit ici par exemple boin, coin, douin, moins, roin, voin, zoin. Excellent. Très bien. نكملوا مع بعض. Le O plus le N. هنا عندي voyelle وزدنا له consonne. O N. Le O N. كيفاش نقراوه le O N ولا le O M. O M. Le O N et le O M. C'est un on. Répétez. On. يخرج من الداخل او فون من الداخل تخرجوا ماشي او ماشي غير من الفوق من قلبي من الداخل. On. Répétez. On. Très bien. Bravo. Par exemple, bon, quand, dans, fond, gant, on, Jean. Très bien. Bravo. كملوا مع بعض. Le A plus le N. Le A N. A N. ولا A plus M. A M. شوف هنا كانت او ان هنا ولات ا ان يتبدل المخرج. هنا كي نقولوا اون فمي يكون هكا مدور اون تري بيان. هنا افيك لو ا ما يبقاش هكاك سي تا اون جوفر هكا اون تري بيان اون. باغ اكزومبل بون كون دون فون غان اون Jean. Bravo. إن شاء الله تكونوا فهمتوا لا ديفيرونس بيناتهم مي سا ريست توجور يخرجوا من الداخل. كيف le E plus le N le EN et le E plus le M EM قراها on très bien on. برافو. نكملوا مع بعض إن شاء الله راكم مركزين ما تعياوش. يلا نكملوا يلا U plus le I. le U وزدنا لها ال I. واش تعطيني؟ Très bien. تعطيني oui. Répétez oui. Très bien. Par exemple, buis, cuit, duit, fuit, oui, jouit, puis, ruit. Bravo. Excellent. Très bien. كملوا. Le O plus U plus I. le O نزيدوا لها ال U ونزيدوا لها ال I. O U I. Oui. Regardez هنايا كانت oui مزيرة. كي زدنا ال O قبلها devant le oui ولات oui. Un peu léger شوية خفيفة. Oui. Par exemple, oui. نعم. Oui. Très bien. كملوا. Le I plus le N, IN, I plus N, I plus M, IM, U plus N, UN, U plus M, UM, A, I, N, A, IN, A, I, M, E, IN, E, I, M. هذوما كامل يتنطقوا نفس النطق. un. Très bien. عندهم كامل نطق واحد كيما ننطقوا الرقم هذا. un. IN, IM, UN, UM, AIN, AIM, EIN, EIM. هذوما كامل un. D'accord? Ben,
ben, sein, qu'un, très bien, d'un, fin. D'accord? On passe à un autre son. Le A plus le O, A-U. Le A plus le U, A-U, A-U. Ou le E, A-U. Le A-U et le E-A-U. هذو بين زوج نقراهم O. Très bien. O. هي نشوفها مكتوبة E-A-U ولا A-U. بصح كي نقراها O. D'accord? Très bien. Regardez là, par exemple. Ça, c'est un V. Très bien. L'eau. Vélo. Très bien. Vélo. Regardez là. C'est le G. Très bien. Après le G, qu'est-ce qu'il y a? A-U. Alors, comment je prononce? Jaune. Jaune. Très bien. Jaune. Alors, par exemple, le G, هذا avec O. كاينة A هنايا. نقولوا جو ou bien go. Très bien. Go. Parce qu'on a G avec le A, c'est un ga. Ou mal l'AU, c'est un O, alors go. Très bien. La syllabe, c'est quoi? To. Très bien. To. هي نشوفها E-A-U, بصح كي نقراها O. Par exemple, to. Très bien. نكملوا. Des sons composés واحد اخرين اللي مازالونا. Le E avec le R. Le E avec le Z, le E avec le T, le E avec le S. كيكونوا في نهاية الكلمة. كيكونوا في آخر الكلمة. ER, EZ, ET ولا ال ES. كيكونوا في آخر الكلمة نقراهم كامل E. E فوقها accent. E. E. Très bien. كيكونوا بشرط كيكونوا في آخر الكلمة. ال A plus le I. ال A ونزيدوا لها le I. كيفاش نقراها؟ très bien. نقراها E. كيف E. E. Par exemple, Ré. C. T. V. Z. Ché. Très bien. Le E plus le U. Le E ونزيدوا لها le U. والأو ونزيدوا لها الأو يو أو أو يو هذولي دو ننطقهم أو كيما دو نتفكر دايما دو أو داكوغ الأو مع الأو والأو أو يو هذو نقراهم أو تري بيان الإي مع الأو مع الأن إي أو أن إي أو أن واش نقراها Bien, très bien. Bien. Répétez. Bien. Regardez comme ch. نزيدوا لها ين واش تولي لي ش chien. Bravo. Le t plus le yen واش تعطيني tien. Très bien. Tien. Alors le ien c'est le yen. Bravo. Le i e u i e u واش نقراها ماشي ين يو répétez يو يو par exemple le d نزيدوا لها اليو واش تعطيني ديو très bien le r نزيدوا لها اليو واش تعطيني غيو bravo غيو très bien i plus e plus r i e R واش نقراها ال E-E-R توجور غادي يتبدل الحرف الأخير هنا كان أن كيكون أن نقراها يان تطلع كيكون أو نقراها يو وكي تكون R يي برافو يي par exemple je prends le N ونزيد له اليي واش يولي ني برافو le P ونزيد له اليي بيي très bien pied c'est le يي برافو مازالكم مركزين نكملوا très bien نشوفوا هنايا بعض الحالات الخاصة par exemple عندي هنايا le E plus double consonne كيكون ال E ونزيدوا لها زوج لي consonne من نفس لي consonne par exemple
بو ما نقراهاش poubelle ماشي بل poubelle très bien alors ال E مع زوج L تولي لي elle par exemple poubelle très bien par exemple galette le E مع زوج لي T تولي et comme galette très bien le E مع deux S تولي S ماشي اس S très bien comme maîtresse par exemple je peux pas ما نقدرش نقراها galette non galette très bien ما نقدرش نقراها vitesse parce que كاينين deux S d'accord c'est clair très bien نكملوا هنا le ION c'est le ion comme avion lion ion le I plus deux L نقراها I comme fille très bien le AIL c'est un aïe comme épouvantail aïe le EIL et le EI2LE aille comme soleil abeille aille très bien le EUIL c'est un œil comme écureuil feuille œil très bien باش تحفظوا هاد لي سون لازم تكتبوهم عندكم وكل يوم تعاودوا تراجعوهم لازم نحفظوهم نديروا تحدي منا نهاية العطلة تاع الشتاء هذه بإذن الله عندكم 15 يوم في يديكم اللي القراءة تاعو ما راهيش محسنة يحسنها وكي تحسن القراءة تاعو يرد لي في لي كومونتير ويقول لي راني قريت كل يوم وحسنت القراءة تاعي ودوك نوري لكم كيفاش نقسموا الكلمة سيلاب بار سيلاب ونقراوها وقتاش تولوا تقدروا تقراو كي تحفظوا كامل هاد الأصوات المركبة لي سون كومبوزي كامل لازم يتحفظوا تفهمنا يا أطفال تري بيان يلا بينا حفظنا كامل لي سون كومبوزي رانا نعرفوا كامل لي فوايال لي سون كومبوزي كيفاش نقرا كلمه انا ما نعرفش نقرا راني نتعلم داكوغ تري بيان كي نجي راح نتعلم نقرا راني بديت نتعلم الحاجه الاولى الكلمه تاعي نقسمها نديرها ديكوباج سيلابيك كومون جو ديكوب لو مو كيفاش نقسم الكلمه تاعي نقسمها عند الفوايال باش نتعلم نقسم الكلمه تاعي عند فوايال هنا le premier voyelle très bien A le deuxième A le troisième I هذوما لي فوايل انا قسمت عند الفوايل ما نقدرش نقسم عند الكونسون لو كان نقسم عند الكونسون ما عندوش صوت الكونسون هو حرف صامت ما نقدرش نقراه alors نبدا très bien A ma ni alors bravo amani amani très bien dis le deuxième alors voilà premier voyelle le A très bien premier voyelle c'est le A le deuxième voyelle c'est quoi le O très bien oui c'est le O mais regardez بعد ال O شي كاينه الآن وحنا واش قلنا ال O مع ال N c'est quoi ال O avec le N واش نقراها très bien on alors salon très bien salon bravo premier voyelle A I A L très bien A ni ma L animal très bien animal premier voyelle U deuxième E troisième E ou le dernier c'est le E regardez هنا شحال كاينه من سيلاب ام كاينين دوبل ام كاينين زوج تي واش قلنا على الاو كي يكون بعدها دو كونسون دوبل كونسون واش قلنا واش تولي الاو دو تي او واش نقراها ات تري بيان الوغ supérette bravo supérette une supérette premier voyelle O deuxième E très bien alors هنا le G مع من راه avec le O le G avec le O واش قلنا هنايا le G avec le O واش نقراه G très bien alors gomme bravo
A R يلا شو نقراو هاد لو مو jardin le IN c'est un jardin très bien le AIN le AIN واش نقراها ثاني le AIN très bien alors main très bien A R IER واش نقراها ال IER yi très bien alors quartier quartier bravo quartier et O E alors école école très bien école fil fil non ماشي fil très bien الإي كي يجي بعدها deux L واش قلنا نقراوها I bravo alors fille fille une fille très bien excellent le IEL واش نقراها ال IEL واش قلنا نقراوها يال très bien alors وهنايا السي وكاين بعدها ال I alors ciel bravo ciel le A وال EAU واش نقراها ال EAU قلنا نقراوها O très bien alors château bravo château très bien home home homme bravo الH وحدها c'est un H muet وكأنها غير موجودة directement je prononce le voyelle alors homme très bien homme ensuite p le IN واش نقراها ال IN très bien alors rein هنا كاينين double consonne deux S قبلهم E واش تولي S alors princesse bravo princesse et le E B B très bien B B bébé le G avec le A garçon très bien garçon هنا نقولوا لي نورمالمون garçon ماشي garçon شوفوا هنايا لو سي واش كاين تحتها كاين تحتها ان بتي اس alors le C qui يكون تحتها un petit S نقراها S plus le A ça plus le O so plus le U su plus le I si d'accord parce que تحتها un petit S garçon très bien maman maman très bien AN c'est un on alors maman jardinier très bien EER قلنا نقراوها ي alors jardinier très bien genou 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 très bien الأو مع الU c'est un OU très bien sport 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 je prononce pas le T sport fromage fromage très bien fromage fa très bien alors le P مع ال F le P مع ال H قلنا نقراوها F alors pharmacie c'est مع ال I c'est un si alors pharmacie très bien veux là cheveux merci très bien cheveux c'est كنزيدوا لها ال H تولي che alors cheveux وال E مع ال U c'est un E qui m'a deux très bien stylo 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 très bien لبنة لبنة très bien fermère لا واش قلنا ال E مع ال R كيكونوا في آخر الكلمة et alors fermer très bien plein alors le EIN c'est un plein très bien
هنايا الجي راهو كاين بعدها كونسون نقراها ج ولا ج. très bien نقراها ج. alors glace glace très bien. dernier mot cerise راني دايرة ديجا هاد الدرس من قبل. قلنا الاس كي يكون قبلها فوايل وبعدها فوايل ما توليش اس. واش تولي زد. alors cerise très bien. maintenant je vais vous laisser هاد les mots. جربوا انكم نتوما تقراوهم وراه جايه العطله معناتها راهي كاينه فرصه باش نحسنوا القراءه تاعنا. راهي جايه العطله نعاودوا نشوفوا لا فيديو نعاودوا نحفظوا دائما لي سون كومبوزي اللي نسكش صوت ولا يعاود يرجع لا فيديو يحفظوا. ومن لوين تخلص العطله باذن الله قلت لكم نديروا تحدي ما بيناتنا. لازم كامل نولوا نعرفوا نقراو ونحسنوا القراءه والنطق تاعنا. d'accord très bien. au revoir et à la prochaine inchallah.